وڈ ءِ دمگ دراکال ءَ آر سی ڈی مزن ڈگ ءِ سر ءَ کوچ ءُ موٹر سائیکل ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ سبب ءَ دو زالبول ہما دمان ءَ بیران ءُ یک مردمے سک ٹپی بوتگ۔ بلوچستان ءِ دمگ زرغون ءَ سیکورٹی فورسز ءِ چیک پوسٹ ءِ سر ءَ ناشرکارانی ارش، ارش ءَ سئے فوجی کارندہ بیران بوتگ۔ I S P R ءِ رد ءَ سیکورٹی فورسز ءِ پسہی کاروائی ءَ یک ناشرکارے کشگ بوتگ، چیک پوسٹ ءِ سر ءَ ساڑی ئیں ورناہ کاروائی کتگ۔ کراچی ءِ میئر ءِ واستہ پی ٹی I ءَ حافظ نعیم الرحمان ءِ سپورٹ کنگ ءِ فیصلہ کتگ۔ پی ٹی I ءِ گوشگ اِنت کہ پی ٹی I ءِ میئر گچین کاری ءِ واستہ جماعت اسلامی ءِ کمک ءَ کنت۔ پیپلز پارٹی ءِ میئر گچین کاریانی واستہ گچین کاری عمل ءِ پری پول دھاندلی کنگ ءَ اِنت۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ کراچی ءِ میئر جماعت اسلامی ءِ بی اور ڈپٹی میئر پی ٹی I ءِ بی۔ پیپلز پارٹی ءَ وتی مرضی ءَ حلقہ بندی کتگ ءُ پی پی ءِ گچین کاری ءِ آسر بدل کتگ ءُ جماعت اسلامی واک ءُ اختیار ءِ واستہ گروگ زاری نہ کنت۔ بنجاہی وزیر ءُ نون لیگ ءِ راہشون میاں جاوید لطیف ءَ گوشتگ کہ ہچ کس عمران خان ءَ ملک ءَ ڈن ءَ دیم دئیگ ءِ کوشست مہ کنت۔ 9 مئی ءِ ویلانی سہولت کاری ریاستی ادارہانی ریٹائرڈ بوتگیں مردم ءُ میان استمانی ادارہاں کتگ۔ ہما کردارے کہ آہاں 2017 ءَ پاکستان ءِ تباہی ءِ بنیاد ایر کتگ، عمران خان ءِ سہولت کاری ءَ چہ در ملک بوہگ ءَ اِنت۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءِ کاروان ءِ سر ءَ وتکش ارش ءِ مقدمہ درج کنگ بوتگ۔ سی ٹی ڈی ءِ رد ءَ مقدمہ ناشرکاری گرودار ءِ کوشی گامگیج، تراکناکیں مواد ایکٹ ءِ درچ ءَ درج کنگ بوتگ۔ بنشون ءِ رد ءَ ویل ءِ پٹ ءُ پول کنگ بوہگ ءَ اِنت، وتکش ارش کنوک ڈی این اے نمونہ گرگ بوتگ اَنت۔ ناشرکاری گرودار ءِ آمید گس ءَ پی ٹی I راہشون عمران اسماعیل دو روچ ءِ جسمانی ریمانڈ ءَ پولیس ءِ دست ءَ داتگ۔ آمید گس ءَ عمران اسماعیل ءَ دوشنبے روچ ءَ پد آمید گس ءَ پیش کنگ ءِ فرمان داتگ ءُ عمران اسماعیل بکتر بند گاڑی ءِ سرا ناشرکاری گرودار ءِ آمید گس ءَ سر کنگ بوتگ۔ نیب ءَ مزن وزیر شہباز شریف آشیانہ اسکینڈل ہاؤسنگ اسکیم ءَ بے گناہ قرار داتگ۔ نیب ءِ رپورٹ ءِ رد ءَ آشیانہ ہاؤسنگ ءِ ٹھیکہ ءِ کرپشن ءِ ہچ وڑیں ثبوت نہ رستگ۔ سرکاری ہزانگ ءَ ہچ وڑیں فائدگ نہ رستگ ءُ شہباز شریف ءَ ہم نپ چست نہ کتگ۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ منا مرگ ءِ ترس نہ اِنت، زند ءُ مرگ اللہ ءِ دست ءَ اِنت۔ اللہ ہما کس ءَ ہچ نہ کنت، کس آئی ءَ کشت نہ کنت۔ ملک ءَ مروچی حاکمانی سبب ءَ کرپشن، بے روزگاری ءُ بے ایمنی یک ٹولئی ملک یرغمال جوڑ کتگ۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ عمران خان ءَ جرم ءَ بہ منی ءُ بگوشی کہ 9 مئی ءِ ویلانی ماسٹر مائنڈ منی جند اِنت۔ عمران زمان پارک ءِ چیریں ناشرکار ءَ پولیس ءِ دست ءَ بداں۔ پیپلز پارٹی ءِ سینئر راہشون ءُ بنجاہی وزیر شیری رحمان ءَ گوشتگ کہ تحریک انصاف ءَ ریڈ لائن کراس کتگ، 9 مئی ءِ منصوبہ بندی ءِ درچ ءَ ارش کنگ بوتگ، 9 مئی ءِ ہواریں مردم گرگ ءُ سزا دیگ باں۔ ڈرگ ریگولیٹری اتھارٹی ءَ درمانانی نیاد ءَ گیشی کنگ ءِ نوٹیفکیشن شنگ کتگ۔ مزنیں نادراہانی درمانانی نیاد ءَ 14 درسد ءُ ایدگہ نادراہانی درمانانی نیاد ءَ 20 درسد گیشی کنگ بوتگ۔ پنجاب ءِ سروزیر محسن نقوی ءَ گوشتگ کہ فوجی تنصیبات ءِ سرا ارش کنوکیں زالبول ہمک وڑے دزگیر کنگ باں۔ زالبولیں ناشرکارانی دزگیری ءِ واستہ لیڈی پولیس کارندہانی ہمراہی ءَ یقینی جوڑ کنگ بیت۔ ناشرکاری گرودار ءِ دفعات ءِ درچ ءَ مقدمہ ءَ ہواریں زالبول دزگیر کنگ بیت۔ جعفر آباد ءَ سندھ ءُ بلوچستان ءَ ہمگرنچ کنوکیں مزن دگ پرشت ءُ پروشے، ایشی ءِ سرا مزنیں کساسے ءَ فنڈز ایر کنگ بوتگ، بلے ایشی ءَ ابید اے دگ سرجم نہ اِنت۔ ٹول پلازہ ءَ این ایچ اے واکدار ءَ لکھاں کلدار زوراں، دگ ءِ پرشت ءُ پروش بوگ ءِ سبب ءَ ہمک روچ ویل پیش کایاں۔ I am F ءُ پاکستان ءِ نیام ءَ کولبند ءِ التوا، میان استمانی جاورحالاں۔ وزارت ہزانگ ءِ ردا پاکستان ءَ 1998 ءَ ایٹمی تراک ءَ پد ہم انچیں جاورانی دیمپانی کنگ کپتگ۔ اگاں I am F ءُ پاکستانی واکداراں کولبند نہ کت، گڑا اعتماد ءِ فقدان بیت۔ I am F ہمے سرپد بیت کہ اگاں وام بداں، پاکستان اے زراں گچینکاری ءَ ہرچ کنت۔ جیکب آباد ءِ سرکاری گندیم ءِ ہاک ءِ ہوار بوگ ءِ انکشاف بوتگ۔ ہزاراں میٹرک ٹن گندیم ءِ ہاک ءِ ہوار بوگ ءِ سبب ءَ سرکاری ہزانگ ءَ کروڑاں کلدار ءِ تاوان بوتگ۔ چیریں ہال رسگ ءِ سرا حساس ادارہانی کارندہ فوڈ گدام ءَ سر بوتگ ءُ آہاں گندیم چار ءُ ٹپاس کتگ۔ شہداد کوٹ ءِ نادرا کارگس ءِ شہر ءَ چہ 6 کلومیٹر دور برگ ءِ سبب ءَ دمگ ءِ مردم پریشان ءُ تکانسر اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ نادرا ءِ کارگس ءِ شہر ءَ چہ 6 کلومیٹر دور برگ ءِ سبب ءَ مئے مشکل ءُ جنجال گیش بوت کناں۔ باید ایں منتخب نمائندہ ءُ اے دگہ ذمہ وار بے توار مہ باں ءُ ایکشن بزوراں۔ جعفر آباد ءَ نیشنل پارٹی ءُ بی این پی ءِ چیردستی ءَ پٹ فیڈر کینال ءِ فنڈانی کرپشن ءِ ہلاف ءَ زہرشانی درشان کنگ بوتگ ءُ روانکے کشگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ پٹ فیڈر کینال بلوچستان ءِ گرین بیلٹ نصیر آباد ءَ آپ دئیوکیں یکیں کینالے۔ ایشی ءِ صفائی ءِ مد ءَ کروڑاں کلدار صفائی ءِ واستہ دئیگ بوتگ، بلے مزنیں مشینری ءِ جاہ ءَ کسانیں ٹریکٹر کارمرز بوگ ءَ اَنت۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ بنجاہی کابینہ ءِ دیوانے بوتگ۔ کابینہ ءَ 16 مئی ءَ قومی سلامتی کمیٹی ءِ دیوان ءِ فیصلہانی منظوری داتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ کابینہ ءِ باسک ءَ ایران ءِ تر ءُ تاب ءِ بابت ءَ بریفنگ داتگ ءُ مزن وزیر ءَ گوشتگ کہ چہ ایران ءَ کم نہاد ءَ لین درآمد کنگ ءَ بلوچستان ءِ دیمروئی ءُ وشحالی کئیت اِنت۔